الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الصلاة على الفلاح حي على الفلاح الله أكبر لا إله إلا الله السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن
إِنَّ اللَّهَ كَانَ عَلَيْكُمْ رَقِيبًا يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا اتَّقُوا اللَّهَ وَقُولُوا قَوْلًا سَدِيدًا يُصْلِحْ لَكُمْ أَعْمَالَكُمْ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَمَنْ يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تبارك وتعالى في محكم تنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فما أوتيتم شيء فمتاع الحياة الدنيا وما عند الله خير وأبقى للذين آمنوا وعلى ربهم يتوكلون والذين يجتنبون كبائر الإثم والفواحش وإذا ما غضبوا هم يغفرون والذين استجابوا لربهم وأقاموا الصلاة وأمرهم شورى بينهم وأمرهم شورى بينهم ومما رزقناهم ينفقون اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وذهاب همومنا وغمومنا وشفاء صدورنا وجلاء أحزاننا اللهم اغفر لنا ولوالدينا وللمؤمنين يوم يقوم الحساب اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى
يا حي يا قيوم برحمتك أستغيث، يا غياث المستغيثين أغثنا، يا أرحم الراحمين. تمام تعریف و سزاوار چو ذات ذوالجلال حضرت اللہ جل شانو یس اللہ سبحانہ و تعالی خالق کائنات مالک ارض و سماوات سو بیسن بے شمار درود و سلام برزاد اقدس و اطہر سید البشر خاتم النبیین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم اللہ تعالی رحمت للعالمین بنی مبوس فرمی اللہ تعالی سن چھ احسان عظیم اس دولت اسلام تو دولت ایمان سے نویز مت زائد ذوالجلال حضرت اللہ جل شان اسلام شو اس نش تقاضہ کران کہ اس گھو اسلامس اندر پور پور داخل گس اس گھو پور مسلمان آس اس گھ تصور آسن کہ یہ دنیا یت اندر اس بسان سے روزان سے یہ ختم گسن وول سان موت پت گس اکہ نئی زندگی ہند آغاز یس یا سٹھا سخت آس یا سٹھا آسان اس پہ کرن یہ زندگی آسان زاد ذوالجلال حضرت اللہ جل شان مے کری سورہ شروع چی ترائے مبارکہ تلاوت بکر یمنی ہندس تناظرس اندر تہ بروٹ کنی کت کرن کوشش عرش ولس رحمانس کرو زار پار رب العالمین دین حق ون توفیق حقس پہ عمل پیرا گھن توفیق پریت تو بوز دین عمل کرن توفیق زائد ذوالجلال حضرت اللہ جل شان یمن آیتن اندر شو رب العالمین تقابل اس بیان فرماوا فما اوتیتم من شیئن فمتاع الحیات دنیا رب العالمین کران بیان یہ کیسا تہی عطا شامت کرن دنیا سندر یہ کیسا تہی میول مچ دن آمت تم سی تہی نوازن آمت یسن کم یا یسن زیاد یسن قارون سنجن خزانن برابر رب العالمین سے کران بیان فمتاع الحیات دنیا یہ سوری چھو اک حقیر فائدہ تلنک چیز وما عند اللہ خیر و ابقا رب العالمین کران بیان وما عند اللہ یہ کیسا شو عند اللہ اللہ تعالی سنش خیر صفت کے رب العالمین بیان خیر اے انسان دنیاوی دولت کو چھ اخروی دولت بہتر خیر یہ کہ انسان ونان یہ بہتر یہ بیان فرمان ذات ذوالجلال حضرت اللہ جل شان دیم کو رب العالمین بیان و ابقا یس اخروی دولت یم اخروی انعامات دیم فرمو رب العالمین ابقا یمن سن ختم گسمی بہ کر عرض زیز سے دن اخ ون یہ رٹ ثو دمو یوت بوڑ بنگل ییز بوڑ عمارت بڑ بڑ انعامات دمو مگر انسان چی نئی دن پت کت کلین چند دم ون دمو لا زوال دولت لا مثال دولت لا زوال آرام لا مثال آرام
اے انسان ژٕ کر چوایس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو بیا حدیث مبارک صحیح مسلم کتاب صفت القیامت والجنت والنار کے ہوا حدیث مبارک کرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ٹوٹ کھیج سیدنا انس بن مالک رضی اللہ عنہ تم کرا بیان فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یوتا بانعم اہل دنیا من اہل النار یوم القیامہ فرمو قیامت دہی ان بانعم اہل دنیا اس اللہ تعالیٰ دنیا کی دولت سے نوازمت آس مگر من اہل النار کما اندر جہنمی اندر گو سیبک چھ گسا جہنمین سے ناراض ذات ذل جلال حضرت اللہ جل شان مگر دنیا مال و دولت ہے کیا گیس دنیا بڑی می ہے کیا گیس دنیاوی آسن ہے کیا گیس فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فیسبق فی النار سبغتا امس جہنمس اندر اخ گت دن اخ گیا یہ جہنمس اندر ٹھہرا بیا گو یہ جہنمس اندر صرف ترا پھر اس دن یہ ون یہ ولون پتہ کھولن واپس لمحس تیزون کائنات امامن کور بیان محمد رسول اللہ فرمو یلی ان فیقال یا ابن آدم هل رأیت خیرا قط هل مر بک نعیم قط فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امس ابن آدم اتنس تعلیم دیوان محمد رسول اللہ سہ ابن آدم بس چون اصل یہ گھس یسا آس یہ مین پک چاہے بن چاہے ہر چاہے امیر چاہے غریب اچھا چھ اکوئی سٹیٹس یا ابن آدم اے آدم سند اولاد چھو تو خیر وچمت زھو تو آرام وچمت فرمو صادق المصدوق پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ سو انسان ام سن زندگی عشن تو عشرتن مجھ سے گزرم یہ دی جواب یہ کر واپس اعلان لا واللہ یا ربی لا واللہ یا ربی رب چون قسم چون زیر چھن میں وچمت آرا تصور اندر انو یہ ونی اپس نا یہ جہنم کی اخ گت آس تیوت سخت امس گھس سوری عش آرام راحت مشت مسلمانو اکوئی گت اکوئی وسن یور والن تو اور واپس کھالن چان تو میان سارے دنیا حیثیت مشرائے فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ویوتا بأشد الناس بغصا في الدنيا من أهل الجنة فرم بياق شخصين كوس شخص بغصا في الدنيا بوان ينس غريبي چور چور آسي دنيا سندر كور ينس غريبي آرام عائس آساش مشرامت آسا
مگر أمي آسنا غريبي أندر إمارس كرم سودا أمي آسنا أتو حرام حرام أسلو تقاعد يميزيز بيان فرمو محمد رسول الله من أهل الجنة يا جن ديون فيصبغوا صبغة في الجنة فرمو رسول الله صلى الله عليه وسلم هاو أمس دي آخ قد دين قات اندر جنتس فرشتن يوانن تريون پتنجون واپس يلي واپسي ان أمسي پرسن يا ابن آد اي آدم سن دي گبر سوان هل رأيت بوسن قطو هل مر بك شدة قط يت وستان ازتان تشيكا سختيا وشمس تشيكا تكليفا وشمس فرمى محمد رسول الله صلى الله عليه وسلم هاو يشو سو انسان يمس ساري زندگي شا تكليفا ندر گزريمس مگر دي جواب لا والله يا ربي ربنا لا والله كلمه سختي وش متيزا مسلمانو ايمان اسكريو ريش ايمان چا سدولت يا دولت استحكم تيش ايمان گو ايمان رو جهنم بيز گو انسان فرمو رب العالمين فما أوتيتم من شيء فمتاع الحياة الدنيا اي انسان بيش الدنيا سندر شيد آمد بيش حقير چيز حقير فائدة تلوك چيز وما عند الله خير وابقى يكرت صندر شو تاچه خير سوش دنیا كنی بيتر وابقا موسمي حالت گئی پتمسي حفت صندر باغ والهن باغ گئی رد زمین رود نکن مکان والهن مکان گئی وشت اسوش چشمو رب کرن احسا ساري زندگی هنس کم اگه سات تبا چشمو کنیوس اشبت وصال لکن خور تو سب دیوار بلالمی یہ پوشن مگر ربن کور بیان اسی خیر اسی موجود روزن وال چیز دنیا سارنی مگر یہ اخرت للذین آمنو یا شو بنومت رب العالمین کمل باب ایمان والی باب يشو ايمان والن يليس ايمان از دمو نظر ستت قد زياد شاخ کرنا بيان محمد رسول الله صلى الله عليه وسلم كجان مسلمان سے زون اسو شو ايمان کی شاخ يم بيان کر محمد رسول الله صلى الله عليه وسلم اسو شو اس قد شاخ پیٹ کوتا چھ عمل پیرا اس قد نس ايمان کی سالت سن پچھ لبان امی ایمان ہو مزسو بیان فرمو مسلم کتاب الایمان کے حوال حدیث مبارک گریوی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چش باب حضرت عباس رضی اللہ تم کران بیان فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذاک عمل ایمان مسلمان جلسی ایمان اس پر آسر ایمان جی شاک حشف ایمان پنیس دل سندر راسک کا راک پاتی چاہیم ایمان اخ مز مگر سی پتت کمن مر رضی باللہ ربن ایم رج آسن سون رب شزائد ذل جلال حضرت جی كتش شريس كتش شريس آتند
رب سنز رضا اگر پاک لگن انسانس یہ گژھ کرن الحمدللہ مے تھوم نصیب ذات ذل جلال حضرت اگر انعام مل انسانس یہ گژھ کرن الحمدللہ یہ کر مے نصیب ذات ذل جلال حضرت من رضی باللہ ربا اس مز کم یہ اللہ تعالیٰ بازرس من شکایت آ بازرس گرس اندر بیت مجلسن اندر شعوری طور یا لاشعوری طور وبالاسلام دینا ایمانک مطلب سو ایمان مل تمس ایمانک اصل تمس نش وبالاسلام دینا اس انسان اعلان یوت نے دینا یم سن منشور اسلام یم سن کاربار اسلام یم سن وفن بہن اسلام یم سن ہمسائگی اسلام یم سن مول آسن اسلام یم سن نچو آسن اسلام یم سند بازرس اندر پکن اسلام وبی محمد رسول صلی اللہ علیہ وسلم یمس پن رحبر آشی احوال زبان سی اعلان بیاگو ماسی راسف دل اندر کورمت مشو رحبر مشو رہنما محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشو سانو یم اس برگزید گزرے اصل تمو دس تعلیم امہ آئی تھی رحبر مومن واللہ کتاب اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایما گو بکر عرض اختصار آخرت مزہ تل سو امس ایمان آس ایمان پتہ آسس وعلی ربہم یتوکلون یم توکل کرن والے آسن برزاد پاک حضرت دپس ہے مسلمان اللہ تعالیٰ دی جنت اللہ تعالیٰ دی اخروی خزان مگر گڈ کنے ز شرط بیان اگسی آسن ایمان بے گسی آسن توکل رب العالمین چھ قرآن مجید اندر کران بیان اس ایمان چھ تو بے اس توکل یہ بنیادی انسانس تقوا شعار بناوا یم چیز ایمان تو توکل یمس آسن تمس دلس اندر کوشش گسان پید تقوا یمس تقوا گو پید امس رب العالمین کران بیان ومن یتق اللہ یجعل له مخرجا اے انسان یل سے تقوا گئی حاصل یل سے متقی بنوک یجعل له مخرجا چان باپت کر بہ عرض سمجھان باپت چان باپت کھول وت ذات ذل جلال حضرت اللہ جل شان ٹھ دین پھسن ٹھ کری نہ بند چان باپت کھول وت حضرت ویرزقہ من حیث لا یحتسب رزق پریشانی تھین رب لال روزگار باپت تھین پریشان تمو وتو تمو اندو تمو طریقو سوزی رب العالمین غذا یم نہ چینس تو مینس وہم گمان سے اندر آس رب العالمین کران بیان ومن یتوکل علی اللہ فہو حسبہ یمس انسانس اللہ تعالیٰ سندس ذاتس پہ توکل فہو حسبہ تمس کافی ذات ذل جلال حضرت سہ پی پتھر بس عرض کران ربن کور بیان دنیا دولت آخرج دولت منا ات کور اللہ تعالیٰ ہن ہچنے تقابل ہچنے
دوم کور ربن بیان اتنس ویس ٲخرت تہ فکر ترو یا آلہ یا عرفہ اتھ ہا بکا مگر تمہ خاطر چھو لازم مسلمانو اکھ گژھو آسن ایمان بیٚیہِ گژھِ آسُن توکل برزاتہِ پاکہِ حضرتہِ وۄنۍ چھِ یِوان رب العالمیٖن بیٚکِس چیٖزَس کُن رۄب چھُ کران بیان والذین یجتنبون کبائر الاثم بیٚیہِ میلہِ ٲخرتٕچ دولت تِمن یہِ چھُنہٕ بُنیٲدی اَمہِ سۭتۍ اُخروی فٲیدے یوت کیٚنٛہہ یِمو چیٖزو سۭتۍ بٔلکہِ چھُ ییٚلہِ یِم آسن کُنہِ معاشرَس اَندر کُنہِ سوسایٹی اَندر کُنہِ قومَس اَندر سُہ چھُ اکھ اِسلٲمی معاشرٕ بَنان یَتھ منٛز اَمُن چھُ آسان یَتھ منٛز سلامتی چھِ آسان یَتھ منٛز تحفظ چھُ آسان یَتھ منٛز کُنہِ پریشٲنی ہُنٛد اِنسانَس وہم تہٕ گُمان تہِ آسہِ والذین یجتنبون کبائر الاثم بیٚیہِ چھِ یِمن ہِنٛز صفت یِمن اللہ تعالیٰ ٲخرت چو دولتو سۭتۍ نوازِ رب چھِ کران بیان یِم آسن بَڑیو گۄناہو نِش روزان پتھ یِم آسن نہٕ کبائرن اندر گژھان والفواحش یِم آسن نہٕ فاحشاتن اندر مُلوث اگرچہِ فواحشات تہِ چھِ یِوان کَمن اندر کبائرن اندر مگر یِمن ہِنٛز یہِ گنٛد یِمن ہِنٛز یہِ زلالت یِمن ہِنٛز یہِ رضالت یِمن ہِنٛز یہِ ناپسنٛدیٖدگی آسنہٕ باوجوٗد کٔرۍ یِم الگ بیان ذاتِ ذل جلالِ حضرتہِ لاجل شاہ ییٚلہِ تُہۍ تہٕ بہٕ وۄنۍ نِمو کبٲرن نظر اِختِصارن صحیح بُخاریس اندر کِتابہٕ شہادات کہِ حوالہٕ حدیث مُبارک سیدنا ابوٗ بکرہ رضی اللہ عنہ حدیث مُبارکُک ریوی فرماوان اسہِ فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انبئکم باکبر الکبائر صحابو بہٕ وَنوٕ تۄہہِ کَم گٔے بٔڑۍ گۄناہ اکبر الکبائر بَڑیو گۄناہو أنٛدرٕ بٔڑۍ گۄناہ صحابہٕ چھِ کَران عرض قُلنا بلا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے رۄب سٕنٛدِ پیغمبر صلی اللہ علیہ ضروٗر کٔرِو بیان ضروٗر فرمٲیِو گۄڈنیُک چیٖز کوٚرُکھ بیان الشراک باللہ ساروی کھۄتہٕ بوٚڑ گۄناہ یَتھ عرشہِ وٲلۍ رحمانن کوٚر بیان یِمن گۄناہن بہٕ یژھٕ کٲنٛسہِ اِنسانَس کٲنٛسہِ پٮ۪ٹھ گژھٕ مہربان معاف کَرَس مگر شِرک گژھن نہٕ آسُن کوٚرمُت یہِ چھُ تیُتھ ناپسنٛدیٖدٕ چیٖز اِنسان گوٚو اِنسان تُہۍ وٕچھِو سُلیمان علیہ السلام سٕنٛدِ دورُک سَتُت جانور أمِس توٚر فِکرِ یہِ شِرک چھُ غلازت دوٚپُن خاتوٗنا حُکمرٲنیا بادشاہیا کُرسِیا مگر بدبختی چھَس گٔمٕژ سوار شِرک کران حضرت یوٗسُف علیہ السلامَس جیلَس اَندر زٕ قٲدی یِوان اَسہِ وَن حظ خابَس تعبیٖر خابَس تعبیٖر وَننہٕ برونٛٹھ دَپان بہٕ وَنو تعبیٖر مگر گۄڈٕ بوٗزِو میٛٲنۍ کَتھ اَکھ رۄب چھا بہتر کِنہٕ واریاہ رۄب یہِ کیٛازِ أمِس عظیٖم پیغمبرَس توٚر یِہُنٛد خاب بوٗزتھٕے فِکرِ یِمو منٛز چھُ اَکھ أمِس مَرُن قتل چھُس گژھُن بیٚکِس چھُ زِنٛدٕ روزُن قتل گژھن وٲلِس کَرٕ ہا بہٕ گۄڈٕ عقیٖدٕ درُست یہِ گوٚژھ کُنِس رۄبَس مانُن جہنمَس منٛز گوٚژھ نہٕ گژھُن زِنٛدٕ روزَن وٲلِس تارہا فِکرِ ییٚلہِ ہا وۄنۍ ییٚتہِ اللہ تعالیٰ انعامہٕ کٔری تٔمِس سۭتۍ کٔرۍ زِ نہٕ شِرک یہِ شِرک چھےٚ زلالت مُشرِک چھُ نجِس یہِ کوٚر بیان قۄرانہِ مجیٖدَس اندر ذاتِ ذل جلالِ حضرتہِ
مسلمانو شرک نش روزو پتھ شرک نش روزو باز اللہ تعالیٰ چھ وحدہ لا شریک کچھ معبود برحق سوائے حضرت پن نمازن اندر کورمت وعدہ ایاک نعبد و ایاک نستعین یہ وعدہ کرو پوز کیا گوڑنی گانا یہ سری فرست تھو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آؤ الاشراک باللہ شرک باللہ تھی وچو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فساد تہذ بلاگت ام پہ ڈائریکٹ واقو کل والدی اللہ اکبر اللہ اکبر سورہ بنی اسرائیل وقضا ربک اللہ تعبدو الا ایہ وبالوالدین اللہ سورہ لقمان صدر شرک مخالفت سیت اس کرو تھی وصیت پنن والدین سیت کرو حسنی یہ کر بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وَعَقُوا قُلْ وَالِدَيْن تَعِمِ پَتْشُ شِرْقِ پَتْ دَيُمْ بُوڑ گونا انسان آش نا فرمان پنن والدین اشیز گو آم اشیز گو آم بھائی نمازن بازے روزدارن تہ مول تہ ناراض موج تہ ناراض اگر بے نمازس آسے اگر تمس آسس گوڑے گمراہوس مگر نمازس روز تھاون ویلس یم مشروط کرم بیان کی چیز رب العالمین اجس کرلی ولی والدیک ترے چیز کر ربن بیان ترے چیز تھوینک سیت اطیع اللہ وعطیو الرسول اقیم الصلاۃ وعطو الزکاۃ انش کرلی ولی والدیکا مفسرین اسی کران بیان امی معنی گو یم لازمی ملزوم یم چیز یمس نبی صلی اللہ علیہ وسلم سنز اطاعت چھ تس لگ نہ رب سنز اطاعت کنی یمس نہ پنس مالس زکات دنک عادت چھو معمول چھو عبادت زانان چھو نماز لگس نہ یس نہ پنس مالس ماج ہند شکر گزار چھو رب سن شکر کرن لگس نہ وکان متکئن فجلس اللہ اگر اس ونو لار تریت پتھ کن دکھ فرمیت رسول اللہ سس مگر یکا یکا برو کن بیچ اللہ و قول زور و شہادت زور و قول زور و شہادت زور مسلمانو بڑی کھت بوڑ گنا شو اپزو مسلمانو بڑی کھت بوڑ گنا بڑیو گناہو اندر چھو اپز گواہی چھن جنت زیون سہل یہ قید کورمت اللہ تعالیٰ کمن کمن باپت مومنن باپت بڑیو گناہو نش اس گژھ تڑپ آس اس گژھ طلب آس اس گژھو علماء کن رجوع کریں اس نو تو بڑ گناہ کم چھن ضروری اس ساری آسن درسن مز بہت ساری آسن استادن بروٹ کن گبر یم پران پنہ گر سمجھو پن گرک سمجھاو بڑ گنا اس بڑو گناہ نش پتھ روز نا جنت دیس نا حضرت کیا ربن سے مشروط کرو تریم چیز کورک بیان کم نش روزن پتھ بڑو گناہ نش والفواحش کم نش روزن پتھ بے حیائی نش بے شرمی نش مسلمانو بکر عرض آز سے نظر دمو
آج چھ سانین خاندرن ہند موسم سیزن کل پگہ چھ خاندر آسان تو چھ تم پیشن گوئی فرمائی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہو فرمک فی حاج الامت قصفن مسخن قذفن مینس یت امتس اندر گھس تری قسم عذاب قصفن زمین گھس وست تو دیو پتمس ہفتس نظر اڑین رود آشیانے کن اڑین رود باغی کن اڑین رود زمین کن فرمائی تو محمد رسول اللہ قصفن قیل متا ذلک یا رسول اللہ یہ کر گھس اذا ظہرت الماج والقینات فرمائی گیون سامان گسن عام گیون واجن طلب کرنے دیو پنن خاندر نظر مسلمانو سو خاندر اچان سو مولوی صاحب خطبہ دیوان امی ہندس چار یہ کر نیر تاز امس پنن پروگرام کرن شروع اخ وق وات انشاء اللہ ضرور وات یہ مجلس یت من خاندر آوا کر مگر آ نافرمانی ذات ذوالجلال حضرت بون وس بسارس کرا رب العالمین سند پیغمبرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کور بیان فرمک آخرت آرام میل تم بڑو گنہوں نش روزان فوائشاتوں نش روزان پتھ بیاکھ چیز کور بیان رب العالمین وَإِذَا مَا غَضِبُوا هُمْ يَغْفِرُونَ اللہ بیاکھ صفت آسی من یلی من ژک آس کسا بہ ون من تکلیف آس واندن ہم یغفرون یم آسن معاف کرن یعنی بی جائے رب العالمین کور بیان والقاجمین الغیظ والعافین عن الناس گوڈ کور ربن بیان یہ میس مغفرت کن یمس کشادگی پتہ کور ربن بیان یہ میل تم قاجمین الغیظ عافین عن الناس یم غصہ ژاپن ول آس یم معاف کرن ول آس مسلمانو سیرت چن کتابن ہند کرو مطالعہ کمس شبد بدل محمد رسول اللہ سس کمس یم بیر روزن یتی حالانکہ بیر ژور لانت وجمس کرمس بیان محمد رسول اللہ سس کسن مال کھن ولس امس اک ہلاکت کرمس بیان بھائی بارن معامل ایتس پیتس پچراوا ایتس پیتس عدالتن اندر معمولی معمولی جگڑ ہمسائگی اندر فطورک تو فسادک بائس بنا معاف کرنے خاطر نکاح تیاری مگر سارے امید کیا کر معاف حضرت یہ پسی پگہ قیامت اندر روبی امید چے کروت معاف تس کو معافی سار چے بخشو تو کس آز بخشے بہ اچھ کنے معاملس اندر اچھ کنے معاملس اندر وی رود تمیز احساس اس گھس معاف کرن ول آس معاف کر تمس کر معاف ذات ذوالجلال حضرت ابو بکر صدیق نی خود چھ رضی اللہ عنہ سند کنس تکلیف سہ سی سیدہ عائشہ صدیق تومت آئی تمن کھوتا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کھچا کام ستاون لا تفریب علیکم اليوم آج ہے بدل محمد رسول اللہ کچھ یہ خصلت بہرحال خطبک وقت اختتامس کن پکان بہ کر عرض یس میں آخری آیت تلاوت کر تمیک لفظی ترجم سو گو بی رب العالمین ثور صفت کران بیات یمن آسن والذین استجابوا لربہم اللہ رب کران بیان بی میلی جنت تمن کمن یہ حکم مانن ول آس یہ رب سند فرمان مانن ول آس دمو پنن زندگی اندر نظر والذین استجابوا لربہم
Heyim Rabbusun manan öyle asan. Rabbim şu du tarafını pöslü kurmuş subu. Ucibu. Davata dahi iza da'a. Allah karan baya. Saza. Jelite mis mangan vol şu maga. Sus karan. Sus bakşa. Sus bemari karan şifa. Sus gwanhan karan ufu. Ucibu. Davata dahi iza. Mangan rob şu karan bayan. Fal yastajibu li. Val yuminu bi. He yeli çeşeyi ömeyed neymiş. Gelsin zarı parçuk pannan mağamlan rasa kara. Miyon ti boz. Yıkı şu karan bayan hızreti. Val yuminu bi ne betha o iman. Go yata ayda sandriz gornik çiz. Allah ta'ala di cennet timin. Ukhrevi niyamti meylan timin. Kam. Vallazi nastajabu li rabbihim. Yem Rabbusun manan öyle as. Ve akamus salat. Adna şu sebit gasa. Namaz rus lagin insan. Namaz rus sen şubu emis ka. Halaki namaz te os Rabbusun jan amran andar. Yitçe Rabbusun jan hukman andar. Magar at namaz ehemiyet. Arşi ol Rahman karan bayan. Ve akamus salat. Beyim namaz kayım karın öyle as. Muhammedur Resulullah sallallahu aleyhi ve sellem hav kur bayan musulmanas islamas tu şirkas islamas tu kufras para kusiz namaz. Hepiye cehalendiri karan bayan ve sarkışini kar diye dundleyin nukuşe bandı. Ao secde mi gire lavho cebin taza kere tava gunah kere kurs tava gunah kere kur miyon dil miyon zindagi miyon aval tava aav secde mi gire vala çi ako yalaj sugo secde trav dar dar bari hazreti salmano kashashi brem bujud namaj varayti musalman. Sıkı ki hem badalış. Ne bas. Rabbin kur bayan. Ve emruhum şura baynav. Begir musulmanın sıfat as. Ezgesem maşvar karan öyle as. Gerelu mamlan. Hamsaygi hindir mamlan. Cemaydi mamlan. Ananiyet ne? Yeçi paygambarın karan Rabbul alemin hukum. Pannen iman sahaban sütüysü karan. Maşavar. وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ ارشو الرحمن کرا بیان بیاسمن بیاک صفت یماسن تمی مالندر کرا خارچ یسوزنک ذات ذل جلال حضرت اللہ جل شانو ارشو الرحمن اس کرو زار بادبس رب پرت بوجھ عمل کرو توفیق رب سانن دادن دوا سانن مرزن شفا سانن حالن رحم رب سانن اولادن رحم رب اقول قولی هذا أستغفر الله لي ولكم ولسائر المسلمين من كل ذنب. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايات اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم واخذل من أعرض دين محمد صلى الله عليه وسلم لا تجعلنا منهم تعادلوا عباد الله رحمكم الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى
وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.